ساغ اول، اوروج. ساغ اول. آغا اوروج، بونو دئییردین کی، ماشین اولماسا، نه شئیدیر، گل، بونلار منیم باجیلاریمدیر، گل، سندن منه یار اولماز، یا باجی قارداش. بونو دئییردین سن؟ عجبا، اوخوماق ایسته‌مه‌دیم، اوخویام، سن ده گتیردین ده یئرینه قشنگ سالدین، اؤزون اوخودون دا اونو. او اوخوماق ایدی ائله. دئدیم، سیزدن یار اولماز، گل اولا باجی قارداش. مشهوروز، اونا خاطر. افتضاحدیر. شاید وای دده، من ده بیلیرم. سن دایرکتدن ده اولمویور. بیلیرم، دئییرم، ایندی من بورادا چیخسام، سیز گؤره‌جکسینیز. هئچ اولماسا بیلیرم کی، 50 نفر دایرکتی وار. هر یوللاییر. زیاد داری، مشهوروز. وای دده. الله سنه قوربان، اؤزومو سنه تاپشیردیم. من خطره قویموشوم. فاصله‌نی بیر ساتسان، اؤزونه خرج قویسان. گلیرم دا، بایرامدان سونرا گلیرم اؤزومه خرج قویاجاغام. نوبت توتموشام، دوستلار. نمنه نوبت خرجی قویاجاق؟ توتموشام. نمنه خرجی قویاجاق؟ سیزده هر سحر، نمنه خرجی؟ سیزده هر سحر، سیزده هر سحر قسمت اولسا، بلی. آها. توک اتیره‌سن. توک اتیره‌جه‌یم. بیر ایکی دنه قلم وسایل واردی. اونلاری جیبه ائله‌یه‌جه‌یم ان‌شاءالله. جان ساغلیغی اولسون. نمنه ایسته‌ییرسن؟ دئ بئله. آخ، سنین کی ائولنمک قصدین یوخدور، نییه خرج قویورسان؟ دئ گؤرک. ائولنمک قصدیم یوخدور، یاخشی ایسته‌ییرم اؤزوم دئین اولا. او دا کندیم اؤزوم دئین تاپانمیرام. نه یوخ؟ والله، سن قیافت دییشسن، هئچ کس ده ایسته‌مه‌یه بیلن. چونکی سن بو جور قیافن بیر نفره بنزیر ها. اونا خاطر بو جورسو چوخ‌تر جذاب اولاجاقسان اونلارا. بلی، منه بیر تعارف دا اولماسین، بی‌ادبچیلیک ده اولماسین، اؤزوم دئسم خوش دوشمور. قوی من دئییم، سن دئمیرسن، من دئییم، من کیمه بنزیرم. و حتی سن آیری آداما دئییرسن، آمما من ده بؤیوک‌ترین، ایرانین بؤیوک‌ترین آداملاردان بیری ایدی، بئله عالی‌جناب ایدی ده، بوراخاق اونا. خوب دا، حالا هر نمنه، بنزه‌دیرلر اونا. هه، آدینی آپارما. یوخ. من ده، هامی دئیر، لایوا گیرمه‌سن دئیرلر. آپارما دا، یاخشی. یاخشی. دئدیم، بیر ده گلیب توتارلار بیزی سحر، گل بویور. هه، توتسالار یئنه شاسی بلندیلرین بیر قویاجاقسان، گیرو چیخارتسان. بیزی توتسالار، نه گیرو قویاجاق؟ آ، اوروج، نئچه دانادیر شاسی بلندین؟ اوچ دنه‌دیر. اوچ دانا، ماشاءالله، ماشاءالله. اوچون ده اؤزون سور. من دئییرم، به قول ائولن، بیرینی ده وئر او سورسون دا. نییه؟ اوچون نئینیرسن اؤزون؟ سورمک اولماز کی، اوچون بیر یئرده. نئینیه‌جکسن دونیا مالین اولسان؟ قضا، من او آدامی کی ایسته‌ییرم، اونون دا ایکی دنه واردی اؤزونون. الله اکبر، تکبیر! باخ، بایاقدان دئییردین، ائولنمه‌یه قصدیم یوخدور، آمما ائولندی. بایاقدان دئییردین، شوخلوق ائله‌ییر. یوخدور ایندی. بابا، منیم بیر دنه، سیز ده منیم بیر باجیم، منیم بیر دنه خانیمیم واردی. واقعاً، الله بورادا سیزین ائله نظر رحمت ائله‌سین. بو منیم ایکی گؤزومدور، دونیامدیر. من تزه‌شدن خانیمی نئینیرم؟ دالدان گلن خانیم آداما نمنه اولا؟ اونون هامیسی هاوا سوزدور. من متوجه منیم ده منه روحی، خانیمیز وار. منیم ده منه روحیه‌م وار، انرژیم وار، زندگانلیغیم وار، بونونلاندیر. خانیمیز وار دا، واقعاً. بلی، خانیمیمیز واردی، اؤزو ده چؤرک وئرمه‌ین یئردندیر. من ده چؤرک وئرن یئردنم. الله حفظ ائله‌سین. بیلدین ده هارداندیر؟ بلی، الله. وار اولا، چوخ ممنون. آ، بیلدیم، خویون. بیلدین ده هارداندیر؟ هه، هه، بیلدیم. ها، من ده کی اؤزوم بیلیرسن هاردانام. یوخ، هه، او سنی بیلمیرم هاردانسان. نییه به، من وارلی‌یام، هه، ائله. سن وارلیسان، هه. بیلدیم. دئمه. اصلیم وارلیدیر. یاخشی، بیلدیم، بیلدیم. الله حفظ ائله‌سین، الله بیر بیزی گؤرمه‌سین. چوخ ممنون. من هامینین دا خاطرینی ایسترم. شوخلوق ائله‌ییرم بورادا. هر کس ده منه دئسه ده، بالاخره منیم ایکی گؤزومدور، چه آغا اولا، چه خانیم اولا. منیم هامیسینا ارادتیم واردی. واقعاً منی خاطریم ایسترلر. آدام گلیر. تامام، فامیلیامیز دا بیزی ایسترلر. آمما سیز گلدین لایویمیزا، شادلیق یاراتدینیز. آمما مهدی دوشدو، خدا سیزه شنمه‌دی. آمما مهدی، اللرینی آلماز. سنی ده گؤزل اللهیما تاپشیریر. چوخ ممنونام، چوخ ممنون. اللرینیز آغریماسین، گتیردینیز. ان‌شاءالله همیشه دونیادا شاد اولاسینیز، دونیادا غم گؤرمه‌یه‌سینیز. همچنین. یاشاسین بوتون بیزیم. چوخ ممنون. اللرینیز آغریماسین، گئجه‌نیز خئیره قالسین. خوشحال اولدوم. خداحافظ. خوب. او قدر اییلدیم بئله باخماقدان، بوینوم قورودو، بوینوم آغریدی. ضد حال زدی، اوروج. بابا، خوب، من بیلیردیم اونون خانیمی وار. من دئدیم، سیز بیلیرسینیز. من بیلیردیم خانیمی وار. علیکم سلام. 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 بیز احوالینیز، خانیم زاهد؟ قارداش، یاخشیسینیز؟ شامینیز خئییر اولسون. سلامت اولاسان، ان‌شاءالله. قارداش. الله سیزدن راضی اولسون. نه خبر، آقای نریمان؟ دئییرم، منیم زادیم وار، تصویریم زادیم قشنگدیر. یا آشاغیدان یازین گؤرک. من سنی قشنگ گؤرورم. ولی یازیرلار خانیم رضا، شطرنجی هستی، بیلمیرم کی. دوستلار، آ نریمان شطرنجی‌دیر، یا من شطرنجی‌یم؟ آشاغیدان یازسالار، خانیم رضایی تصویر تاره، خانیم رضایی، خانیم رضایی. بلی، بلی. یازیرلار نریمان. الله سنی چوخ ایسته‌ییر. منیم یوخ، منیم باشیما ییخماق، سنی یازیرلار. اولدو، باخ، هامی سنی یازیر. دوستلار، بیر آز دایاناق گؤرک. نه یوخ، گؤزوم. هه، دئییرم، خانیم رضایی، خانیملارا تاپشیریر، سن اول. بو آرایش وسایلی زادی آز آلسینلار بایرام گونو. دئییرسه، باخ، کیشیلر یئتیرنمیر، واقعاً. فقط آرایش یئتیرمک اولمور. وسایلینی آز آلسینلار. ائله، مثلا، آرایش وسایلی، او، مثلا، بئله زاد قویدورورلار ها، قاش یاراشدیریرلار، نه بیلیم، بورانی شیشیردیرلر، بئله ائله‌ییرلر ها، خانیملار. ائله اؤزوموزون خانیمیمیز، باجیمیز، ننه‌میز وار دا، نه؟ مثلا، اونلاردان ائله‌مه‌سینلر. دئییرسه، باخ، کیشیلر یئتیرنمیر خرجی. آها. سن اؤز خانیمین مگه کاشت مژه ائله‌ییر؟ دئییرلر، درستدور اینترنت. آها، یاخشی. دایان گؤروم. بیر دقیقه دایان گؤروم. سن مگه خانیمین کاشت مژه، کاشت ناخن ائله‌ییر؟ یوخ، بس سن خالقین یوخ، ائله‌میر. بس سن خالقین آروادینا نییه تصمیم توتورسان؟ سن اؤز آروادین کاشت مژه ائله‌میر، کاشت ناخن ائله‌میر. بلکه او خالقین یوخ، یوخ. خالقین آروادی، خالقین آروادی کیشیسی، آروادینین کیشیسی منیم همجنسیمدیر، یاخشی، گرک اونلاری زاد ائله‌یم دا، دئییرسه، بو، حمایت ائله‌یم. مثلا، دالیندا دورام کیشیلرین کی، دئییرسه، باخ، خانیملار زورلاماسین کیشیلری، دئییرسه، باخ، آپارماسین، پوللاری کول ائله‌مه‌سین. گئتسینلر، فقط اوشاق دوغسونلار دا. یاشایاسیز، آی نهاری، سلامت اول، قارداش. اوشاق، دئییرسه، باخ، دوغسونلار، دوغماغینا. ولی تا چوخ زاد ائله‌مه‌سینلر. باخ، آرایش ائله‌مه‌سینلر. اوشاق نه اشکالی وار؟ اوشاق دوغسونلار، هئچ زاد ائله‌مز. والله دا من دوغسونلار. والله. یوخ، اتفاقاً من خانیملارا پیشنهاد ائدیرم، اؤزلرینی یئتیشسینلر.